موٹر سائیکل تے ٻٹ چار لا گھنو۔ ہاں۔ ارے سلام تو لاؤ صاحب کوئی سنگت کوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ میرا یوٹیوب چینل ݙیہدے پیو ایم شفیق آفیشل۔ تے اڄ دی ویڈیو جیڑھی نا، اڄ دی ویڈیو چ اساں تہاکوں حاجی رمضان نال ملویندے پیوں۔ حاجی صاحب، کیں نال ڳالھ کریندے کھڑو؟ ہاں۔ کیں نال ڳالھ؟ جانو نال۔ اے کیا، کیوں ڳالھ کریندے پیو؟ خیر ہے؟ فون بھوکدی پئی نا۔ موٹر سائیکل تے ٻٹ چار لا گھنو۔ ہاں۔ ارے سلام تو لاؤ صاحب کوئی سنگت کوں۔ اے الاؤ تے سہی۔ الا نہ ایویں کھڑا۔ اے سارے دوستیں نال۔ سارے دوستیں نال۔ ہاں۔ یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ۔ سبسکرائب نہیں ݙاندا کجھ۔ آکھو سہی، تھوڑا جیہا۔ نہیں، نہیں ݙاندا۔ تھوڑا جیہا۔ سبسکرائب کرو۔ ہاں۔ اے ایݙوں والا۔ ہاں، تیری۔ ہاں۔ ڈبل ٹیپ کرو۔ ہاں۔ او خان دا منہ کتے کنا، خان دا 50 تے ہے۔ خانہ کعبہ دا منہ کتے کنا۔ جی ہاں، صحیح، بالکل ہے۔ حاجی صاحب دی ویڈیو ݙیکھے کرو یار۔ ہاں۔ بابا نہ کرے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ میرے یوٹیوب چینل ݙیہدے پیو ایم شفیق آفیشل تے اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار ہے۔ حاجی صاحب نال اساں ویڈیو بݨیندے کھڑوں۔ ہک ڳالھ تے جُتے۔ ہاں۔ جی، جی۔ ٻیا ٹھیک ہو، فٹ ہو؟ اے مال تے رکھݨوں، ٻیا کیا کروں؟ ڳویں ہن، ٻکرائی ہن۔ ہاں۔ سچ ہے۔ پٹرول چوکھا سٹے نے حاجی صاحب؟ ہاں؟ لیٹر لے ڳیا نہیں۔ پہلے پتہ نہیں کیویں لینے آن۔ میں پچھا کہنے ہے۔ میں کدھر نہ میں چڑھدا نہ سٹ وینا۔ اوکے، پاکو ٻکرا بڑا چھوڑے نہ ہوتے۔ گھر کن پہ، بس۔ ہاں۔ ہاں، صحیح ہے۔ ہاں۔ حاجی صاحب، موبائل کݙوں آندے وے؟ تہاݙا تے ہے موبائل، ٻیا کیندا ہے؟ اے چھوہر دا موبائل ہے، وے ݙیکھ وے۔ اے حاجی صاحب خاصا ہی ڳئے، ݙیکھ چھوہر والا کور لڳا وے۔ کتھاں لڳا وے؟ اے ݙیکھ کیا ہے؟ اے ہاں، جن ہے۔ جن کے چھوہر دے چھاپے ہوئے۔ ہاں۔ ہاں، بڑے نہ وے۔ ہاں، ڳالھ کر خان۔ ہاں، شروع ہے، شروع ہے۔ ہاں۔ اوپن کیوں نہ کرا بلے؟ ہاں۔ 10 ٻکرا ہے نا۔ نو پنجابی نال بھائی ول پیا نا۔